وكأنما هذا الدم هو المقسوم بتحرير قضية آمل. مشوا عني الأحبهم، عصر قلبي بدربهم، أموتا من بعدهم، يا روح شلون بيه. على الطول سفرهم، طفت عيني بصورهم، دعيت الله ليردهم ويردوني لي. مشوا عني. وفي قلوبنا عبرة، ولا يمر يوم من الأيام ولا موقف من المواقف إلا وهو موجود في كل لحظة، كل لحظة هو موجود ويانا وعائلته وزوجته وأطفاله. بصورهم، دعيت الله ليردهم ويردوني لي. ترد روحي إذا قالوا هلج كلهم يردون.